پکنک ءَ برے کجا رہیں؟ پکنک ءَ۔ کروچی رونے۔ شر مستر شما بھائی۔ شاباش۔ ہمارو آدگہ سامان کارا۔ بابا نہ لوٹی تو سامان یارا، ہنسگا کارے لوہیگ بیار، لوہیگا کارے کارت بیاریں۔ تو شاں بر تو برو کوانی کالیا بیار۔ شارے ہنی پانی کالی کارا۔ ما تو پکنک برو بیا، یہ میں ساہ گٹی نہیں۔ چوشیں اڑے جالے مردم اشیے گا۔ بیا ہے۔ تو چہ اسیر چی کنے؟ کالی جن بازار نیستی، مو واری میں اسیر در گتکا۔ بابا، ما تر بازار کالی رندا را نداتا۔ ہاں۔ کوانی کالی بیار میں پل بچکیں۔ مردم میں کوانی کالی؟ ہاں نا۔ شاڑے کلام آتے کوانی کالی ہیں، وہ پیدا گئے۔ کلام کوانی کالی بجے ماشا کو 9 بجے بیار ہوئے تو ڈمبا۔ اسیر۔ بابا، ایشا پر لوگا دور دے کلام اندے تو روپے کار تو چطوری مردم یہ؟ برو بابا، برو۔ برو دے۔ یہ جنتا متر کو نظیر انگو۔ یہ سارا نک پی بر کوشت چیا بلے کی؟ ترا ہر جائے گون انگو۔ یہ منا گونی وت رکھی۔ گونے کرمی ڈیکے میں تامے کشتا۔ آ پٹے۔ ارے جہانی چچا تو سمات بو ڈونڈا ایرے متر سو بھی مال لو نگو بیا رویں۔ ما پال رو بو بیا، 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 آ گنوشو آ کو رونے بیا سر بیا۔ ڈیکی نگردی بلے کن جلدی کن رونے۔ جلدی ہاں میں تھے۔ جلدی کے جلدی سے گاڑی اسٹارٹ کا۔ جب پیدا نہیں۔ کجا؟ شام نہ میں ویلڈنگ والا چشمہ من چما دا۔ کسا نہیں گنڈو گنڈو۔ نا، نا، نا۔